جیلس من یہ مولانا فاروق صاحب کیا جیلس من تمو کیا کورمت یا یہ تم تربیت دیوان دین دیو نا دن تربیت تو چھوا ڈرگزی ڈرگز پھیلانا اگر یہ سن دینی رہنما یل آسان مے چھ پور یقین یہ سان بچن آ تمو کت تر من فکر بچو یا چھ زہر یا تہند خطر ملک موت مے ون تو پوز ستجی پہ ووک اس دوک کن دہ ووک نظر دوک ہندوستان شاید لک یھان ہندوستان کی پوز ملک زلک بنے بنے مذہب کس بنیاد پہ تیچ پوز تم ساتن کو ووت لیڈر آپ دون نسا ہندوستان اے وی ووک ہندوستان کر ہندوستان ہندوستان لبیک کورے بھس آج ہندوستان کن تمن لیڈرن بہت اس فوج ووج چھ ہندوستان سن فوجن تھمت کیشر درائی ڈنڈو سی درائی ڈنڈو سی کڑک تم اپار پہ آئی تیچ پوز یہ سن ہسٹری بھس یاد یھان پاؤن پتہ تس کرسی نی تس لیڈرس دوپن وہاں سے گئے ماج رائے شماری زن ورین ون یہ اقتدار واپس دتوس یہ گئی مشت پوز سون مقدر آ ہندوستان ستن تہ لگو اور یا نا لگو اور اچھا ہندوستان ستن مقدر آمت جوڑن وہ زخم تہ دم ملم تمو تم آ یہ ملم آل یل نی ذاتی خواہش کھا پن آج اڑ ون دپان سے رلو ات آج کیا ون نیشنل تو پی ڈی پی ول تو کانگریس ول رلو ات تمو رات بی جے پی سن ات رلومت گوڈنیک اس نیشنل کانفرنس بی جے پی سی حکومت من بھی پی ڈی پی والوں بنو یہ حکومت تمن سر